الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك. السلام عليكم سامعين الكرام. میں پرانا فقیر مولانا مولوی محمد عثمانی صاحب مدینہ مبلغ اسلام کا وہ خوبصورت کلام جو انہوں نے ہندی میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شان اقدس میں لکھا ہے وہ آپ کے کوئی گوشہ گزار ہے. اس کا عنوان ہے سمتی نندنا اے آمینہ کے لال. سمتی نندنا آپ کو وندنا جگنا موہنا سگن نرگنا سمتی نندنا آپ کو وندنا جگنا موہنا سگن نرگنا سمتی نندنا شاستر سمپنا شاستر سمپنا نیت سمپورنا آپ کر پنا تن من دھن سمتی نندنا آپ کو وندنا جگنا موہنا سگن نرگنا سمتی نندنا ستگرو سجنا ستگرو سجنا آپ کا درشنا جل دے گرگنا اتپن ستگن سمتی نندنا آپ کو وندنا اتپتی استھی پرلے اتپتی استھی آپ جگت کارن اسور وردنا منی جیون سمتی نندنا آپ کا درشنا جل گئے درگنا اتپن ستگن سمتی نندنا دیندار چننا دیندار چننا نت نرنجنا عثمان ملنا سادو سنا وندنا جگنا موہنا سگن نرگنا سمتی نندنا آپ کو وندنا جگنا موہنا سگن نرگنا سمتی